امڙ مون کي بيچ اجهي ڳينون آيا، بئه ٻڌي بازار ۾ هٿ پنهونء کي ڏيج، ته آئون وڃي ڪيچ ڪڍان جنڊ جتن جا. جنڊ جڙندي ئي وڌو ڪيس ڪڙن، ڪي پيسجي پڻي ٿيا، ڪي ڳاري منجهه ڳرن، ثابت سيئي رهن، جن جو قرب ڪير سين. دوستو اڄ لطيف سرڪار جي هن بيت جو پيرو کڻي هتي ٿوري ڀيل جيڪي آهن انهن وٽ آيا آهيون انهن وٽان ڏسون ته اڄ اهي جنڊ ۾ لطيف سرڪار ڇا ٿو چوي ٿو چوي ٿو ته جنڊ جڙندي ئي وڌو ڪيس ڪڻن ڪي پيسجي پڻي ٿيا ڪي گاري منجهه ڳرن ثابت سيئي رهن جن جو قرب ڪير سين ته اهو ڪهڙو قرب ڪير سين آهي اهو ثابت ڪيئن ٿا رهن، جنڊ جڙي ڪيئن ٿو، ڳاري منجهه ڳرن ڪيئن ٿا، ڪهڙا داڻا ثابت بچن ٿا. ادي خوش. ٿورو هن کي بند ڪجو. اڇا مون کي پهريان ٻڌايو ته هي هن کي ڇا چئو؟ هن هي جنڊ آهي. هي جنڊ. هي جنڊ آهي ته هن جنڊ جو هي ڇا مٿيون پاسي کي ڇا چئو؟ هي مٿيون پڙ. هي مٿيون پڙ آهي ۽ هن جو هي. هٿيو. هي هٿيو. هن کي هٿيو چئو ٿا. اڇا هي هٿيو ته هيٺيون جيڪو آهي هي هيٺيون جيڪو آهي. هيء هيٺيون پڙ آهي. هيٺيون پڙ آهي. ۽ هن کي ڇا چئو؟ هيء پڙي. هن کي پڙي چئو ٿا. اڇا جيڪڏهن هن کي هي مٿي کڻو. هن کي مٿي کڻو. هي جيڪڏهن هيئن هيئن کڻو هيئن کڻو ته هيء هيٺين پڙي آهي. دوستو هيء هيٺين پڙي آهي هيء مٿين پڙي آهي. ۽ هيء هيء مٿيون پڙ آهي هيء هيٺيون پڙ آهي ۽ هيء پڙي آهي هي جيڪو پاسي واري پڙي آهي هيء ڪير آهي؟ اهو ڪير. لطيف سرڪار، هاڻ توهان ڏسو ته هن ۾ جيڪڏهن هي اٽو به ٿي ويو آهي، ڪجهه ڏارو آهي، ڪجهه ثابت پيا آهن ڪڻ. لطيف سرڪار چئي ٿو ته جنڊ جڙندي ئي وڌو ڪيس ڪڻن، ڪي پيسجي پڻي ٿيا، پڻي معنيٰ ڪي ته اٽو ٿي ويا آهن ۽ ڪي وري ڳاري منجهه ڳرن. ڪي وري هي ڏارو ٿا ٿي وڃن جيڪي ڳاري ۾ اچن ٿا. ثابت صحيح رهن. چئي ٿو ثابت اهي رهندا جيڪي هن ڪير سان لڳل هوندا، جيڪي سينٽر ۾ هوندا، جيڪي بچاء ڳوليندا آهن، جن کي ڏاهپ هوندي اهي، جيڪي وچ ۾ هوندا آهن اهي ئي ثابت هوندا آهن، ٻڌيء ۾ جيڪڏهن هوندا آهن اهي ئي ثابت هوندا آهن. هيء هن کي ادي ڇا هي چئو؟ مڪڙي. هيء مڪڙي آهي، هيء مڪڙي هن ڪير ۾ هوندي ۽ پوء هي جنڊ هلندو. اها ئي حالت لطيف سرڪار ڏسندي ڳالهه ڪئي ٿس ته جنڊ جڙندي ئي وڌو ڪيس ڪڻن، ڪي پيسجي پڻي ٿيا، ڪي ڳاري منجهه ڳرن، ثابت سيئي رهن، جن جو قرب ڪير سين. هاڻي هي ڪجهه ثابت به پيا آهن، هي ڪجهه ڳاري ۾ ڳريل به آهن، جنهن کي ڏارو چئبو. ڪجهه هي جيڪي آهن، جيڪي پري ٿي ويا آهن، جيڪي وچ کان سينٽر کان پري ٿا ٿين ته ٿورا پري ٿا ٿين ته انهن جو جيڪو اهي ڏارو ٿا ٿي وڃن اڃا جيڪڏهن پري ٿا ٿين ته اهو اٽو ٿا ٿي وڃن لطيف سرڪار اهي انسانن کي سمجهاڻي ڏي ٿو ته جيڪڏهن ڪير جي وچ سينٽر کي جيڪڏهن مضبوط جهلي جيڪو سچ آهي سچ جو جيڪو وچ سينٽر آهي ان کي جيڪڏهن مضبوط جهلي بيهندؤ سچ سان ويجها هوندؤ ته پوء بچي سگهندؤ نه ته اٽو ٿي ويندؤ اها ئي ڳالهه توهان کي سمجهائڻي هئي ۽ هڪڙو ٻيو بيت آهي جيڪو لطيف سرڪار سر سسئيء ۾ چوي ٿو ته امڙ مون کي بيچ اجهي ڳينهون آيا بئي ٻڌي بازار ۾ هٿ پنهونء کي ڏيج ته آئون وڃي ڪيچ ڪڍان جنڊ جتن جا. ته اها به لطيف سرڪار اها اديء جنڊ هلائي پئي ٿري ٿوري آهن جيڪي ٿرن جا ٿوري ٿوري جي ٿرن جا مون کان ڀليرا سي. تون تماچي تڙ ڌڻي آئون مهاڻي مي ٿوري جي ٿرن جا مون کان ڀليرا سي. ڄام تماچيء جي نالي نوازي آهيان. هنن ٿورين جي گهر آياسين. هي ته جنڊ پيسجن پيا، ڳارن ۾ اچن پيا. هي ته هن کي ڇا چئو ادي؟ هي جيڪو آهي. هي ڪهڙو؟ هي هي. هي تسيو. هي تسيو آهي. هي خاص هي جيڪو تسيو آهي اهو جنڊ اٽي جي رکڻ جي لاء الڳ تسيو هوندو آهي وري اٽي جنڊ وٽ جڏهن داڻا ايندا آهن ته اهي تسيي ۾ عورتون وجهي اينديون آهن هي پراڻي تهذيب اڃا به هتي هلي پئي جنڊ هلن پيا ته لطيف سرڪار جي بيتن جي جيڪا اها سمجهاڻي هئي سمجهڻ جي لاء اها تشبيهه ڏسڻ جي لاء اهو مشاهدو پسڻ جي لاء هتي آياسين چيوسين ته توهان کي به ڏيکاريون خوش هجو آباد هجو.